السلام عليكم خوتي. نلتقي في فيديو جديد. هذا لا فيديو خاص بلا فيسكاليتي، بالضبط كومون كالكولي لي ريزولتي لو ريزولتا فيسكال دان اكزرسيس. تبعوا معايا مزيان لاننا غنهضروا على لا بارتي ديال لي زاشا، لا بارتي ديال لي زاشا اللي عملنا فيها فيديو قبيلاتي، يعني فيديو اللي سبق. هذا غادي يكون اكزرسيس براتيك ديال لي زاشا ولا سكون ابل بصفه عامه لي شارج ديكسبلواتاسيون، كيفاش نتعاملوا معها. عندك طبعا قال لك كالكولي لو ريزولتا فيسكال دو ليكزرسيس، علما انه عيطيك لو ريزولتا كونطابل. اللي غنقلبوا الصفحه نجبروا بان الريزولتا كونطابل معطيه. اذا اون فا اناليزي الريزولتا كونطابل راه ديجا كاينه 240,000. Les produits comptabilisés et non imposables s'élèvent à 40%, etc. Les contrôles non imposables sont exonérés. Et donc, parmi les achats comptabilisés, les éléments suivants sont soumis à votre appréciation. Marchandises reçues non encore payées. Et donc, marchandises reçues, charte de la réception كاينه non encore payé باقي ما تخلصتش à la fin de l'exercice. هي ديجا شبرناها ولكن باقي ما خلصناهاش. ديك باقي ما خلصناهاش ما كاين حتى مشكل، لان ملي شرينا طبعا المارشانديز شريناها بالفورنيسور. الشرط الاساسي في المارشانديز هي لا ريسبسيون، لانك تكون شبرتي ديك المارشانديز. اذا شبرتي المارشانديز واخا باقي ما خلصتيهاش راه ديجا سي اون شارج. بما ان سي اون شارج اذا هاد 120,000 غيان ا سينيالي، سي اون شارج ديدكتبل. avance sur marchandise non encore reçue à la fin de l'exercice. avance sur marchandise. ملي كنقولوا avance sur marchandise كما قلنا avance قبيلاتي il s'agit d'une créance. il s'agit d'une créance يعني انت سلفتي لشي واحد، وبالتالي ce n'est pas une charge. إذن donc c'est un élément actif يعني c'est une créance. c'est une créance sur le client. شنو كتمعني في الكلاس، من الكلاس 3 بأن هذا فلوسك، وبالتالي الكلاس 3 ماشي هو الكلاس 6 رغم أنها avance sur marchandise non reçue. إذن avance sur marchandise non reçue, il s'agit donc d'un compte d'une charge non déductible, CNT, charge non déductible. علاش؟ لأن il s'agit d'une créance. emballage perdu. ملي كنقولوا emballage perdu يعني emballage مشى، emballage perdu هذا déjà c'est une charge déductible, rien à signaler. emballage non récupérable. ملي كنقولوا non récupérable يعني perdu. emballage récupérable قلنا في الفيديو السابق بأن emballage récupérable c'est une immobilisation، لأنك عند الكليان كتعمل له فيه السلعة كيرجعها لك، عليها كتسمى récupérable، كترجعها récupérer استرجعها. إذا emballage récupérable c'est une immobilisation، إذا ce n'est pas une charge، وبالتالي à réintégrer. شنو المعنى؟ c'est une charge non déductible. fourniture de bureau 30% non encore consommé. عاد قلنا بأن الفورنيتور دو بيرو هي الفورنيتور دو بيرو اللي ما تكونسوماتش كتسمى c'est une charge constatée d'avance. c'est une charge constatée d'avance يعني ne concerne pas cet exercice، كتعلق بالاكزرسيس اللي غادي يجي من بعد. وبالتالي هاد 30% شنو كنعملوا لها طبعا لا ريانتيغراسيون في لا توتاليتي، ريانتيغري ديك 30%. إذا طبعا importation des matières premières. Importation des matières premières c'est une charge، rien à signaler. importation des matières premières، وهاد لي ماتيغ بروميير ما عطاونا حتى شي حاجه، واش توصلنا بهم ما توصلش بهم rien à signaler.
droit de douane sur importation de matières premières, droit de douane sur etc. ما نساوش بأن importation des matières premières ou l'importation c'est une charge واي حاجه مرتبطه بان شارج ديديكتيبل حتى هي كتكون ديديكتيبل. يعني droit de douane sur importation حتى هي ديديكتيبل. علاش؟ لان l'importation des matières premières c'est une charge dédictible واللي مرتبط بها كيكون حتى هو ديديكتيبل. droit de douane sur matériel de production. عاد قلنا matériel de production c'est une immobilisation. C'est une immobilisation, donc c'est une charge non dédictible. À réintégrer la totalité اللي هي 40,000. إذا droit de douane sur le matériel de production. قلنا achat de matériel de production في الفيسكاليتي كنعتبروه بأنه c'est une immobilisation. علاش؟ لأنك شريتي واحد immobilisation ماشي une charge. لأن matériel de production c'est une immobilisation. ودغوا دو دوان اللي هو الرسوم الجمركيه اللي مرتبطه بها بما الاصل البرانسيبال هو نون ديديكتيبل. اذا حتى هاد دغوا دو دوان غيكون نون ديديكتيبل. قلنا 8 importation des matières premières c'est une charge dédictible. اذا الدغوا ديال الجمارك ديالها دغوا دو دوان sur importation des matières premières c'est une charge dédictible. ملي كنقولوا c'est une charge dédictible يعني غيان اسينيالي كتخلي طبعا الامور كما هي. droit de douane sur matériel de production, achat d'un micro-ordinateur pour les besoins de bureau, achat d'un micro-ordinateur. Mais les achat d'un micro-ordinateur, c'est une immobilisation. C'est une immobilisation à réintégrer la totalité de montant, اللي هي 60,000. إذا 60,000. Petit outillage. Petit outillage. دونك ملي كنقولوا اشا دو بوتيت اوتياج بما ان لي بوتيت اوتياج كيكون الثمن ديالهم شويش طايح اذا كنعتبرهم سي اون شارج. ملي كنقولوا كنعتبرهم سي اون شارج يعني ملي كنقولوا سي اون شارج يعني غيان اسينياليو 150 طبعا كتبقى كما هي. شوفوا واش باقي لنا شي حاجه ما قلناهاش. marchandises reçues facture non parvenue. Facture non parvenue. إذا ملي كنقولوا لا فاكتور نون بارفوني راه ديجا حنا اعتبرناها في حقبيلتي بأننا راه ديجا مارشونديز غوسو ولكن باقي ما تخلص هادشي. داك باقي ما تخلص هادشي ممكن العطله تجي من الفاكتور، ممكن انا العطله تجي من الفلوس اكسيتيرا. ولكن بما ان طبعا داك المارشونديز شبرتيها يعني لا ريسيبسيون كاينه اذا غيان اسينيالي شارج ديديكتيبل. فوقاش كتكون شارج نون ديديكتيبل؟ اذا كانت لا مارشونديز باقي ما شبرتيها يعني بون دو ريسيبسيون باقي ما توصلتيها وبالتالي كتسمى بانها شارج ديديكتيبل. علاش؟ لان لا ريسيبسيون كاينه. شوفوا طبعا نعاودوا نقراو الحلول. marchandise reçue, il s'agit effectivement d'une charge de l'exercice et donc il ne faut faire aucune rectification يعني rien à signaler. بما ان المارشانديز توصلنا بها اذا rien à signaler. جوج avance marchandise non reçue. ما كيهمناش واش non reçue لان avance sur marchandise يعني c'est une créance. Et donc à rien non déductible زائد 10,000. emballage perdu achat déductible donc pas de redressement, pas de rectification يعني rien à signaler. emballage récupérable il s'agit d'une immobilisation لأنها تمشي عندك وترجع donc il faut réintégrer la totalité لأنها immobilisation ماشي une charge. marchandise et 5 marchandise reçue facture non parvenu. بما أن la marchandise qu'on a reçue إذا l'effet de la réception كتعطيك مباشرة بأنها c'est une charge déductible. fourniture de bureau 30% non encore consommé. 30% non encore consommé يعني c'est une charge d'exercice à venir يعني c'est une charge constatée d'avance. اذا الجزء اللي ما كنسهلكوش في 31 ديسمبر كنعملوا لا ريكتيفيكاسيون ديال ليكريتور كنعملوا 30% كنسميوها شارج كونستاتي دافونس
وكنعملوا طبعا فورنيتور دو بيرو ولا اشا دو فورنيتور دو بيرو كنعملوها طبعا في الكريدي، وكنديبيتيو طبعا الكونت ديال الشارج الكونستاتي دافونس، وطبعا بال 30% فوا 10000 درهم اللي هي عطاتيك بالضبط 3000 درهم. 6 قلنا 7 امبورطاسيون دي ماتيير بروميير، قلنا غيان ان سينيالي، وقلنا الامور اللي مرتبطه بها هي غيان سينيالي، يعني سي اون شارج ديديكتيبل، سي اون شارج ديديكتيبل يعني سي اون شارج محسوبه كتحسب لك. droit de douane sur droit de douane sur un matériel de protection. قلنا بما أن الماتériel de protection c'est une immobilisation، يعني il faut intégrer la totalité. Il faut intégrer la totalité يعني c'est une charge non déductible. زائد 40000. Achat d'un micro-ordinateur c'est une immobilisation قلنا. Une immobilisation il faut réintégrer علاش لأنها immobilisation c'est une charge non déductible. Achat de petit outillage pour des raisons pratiques. L'outillage immatériel de bureau عنده طبعا الفالور صغيرة بزاف، دونك كنحسبوه سي اون شارج ديديكتيبل. اما اذا كان المطالع بزاف مباشرة اغي انتغري لا توتاليتي دو مونطون. نتمنى طبعا هذا الامر يكون نال الاعجاب ديالكم. طبعا كيفاش كنحسبوا الريزولطا؟ كنشبروا 240000 كنقصوا منا 40000 وكنبقاو نشوفوا شنو عملنا، زائد 10000 زائد 25000 زائد 30000 زائد 40000 زائد 60000. هذه هي الريزولطا كونطابل ديال ليكزارسيس 2005. جو ريبيت 240000 نقص منا 40000 لانها سي ان برودوي نون امبوزابل يعني اكزونيري، زيد له ديك لا ريانتيغراسيون اللي عملنا زائد 10000 زائد 25000 زائد 30000 زائد 40000 زائد 60000. طبعا في لي فيديوز اللي غادي يجيو من بعد ان شاء الله غادي نجبروا بان راه ديجا كنقصوا كمثال 4000 ولكن كنعاود نقصوا طبعا بالطريفات لان كاينه دي برودوي طبعا دي برودوي سون اكزونير. نتمنى هذا الفيديو يكون نال اعجابكم. ميرسي دو مو سويفر. اذا عجبكم الفيديو كليكيو جيم اي بارطاجي طبعا افيك فوز امي اي ميرسي.